بیگواھیں مردمانی پٹ ءُ پولی کمیشن ءِ مارچ 2023 ءِ رپورٹ شنگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ کمیشن ءَ 59 جبری بیگواھی ءِ کیساں 52 مردم بازیاب، دو بند ءُ دو ءِ لاش دست گپتگ۔ سینیٹ ءِ نیمگ ءَ بلوچستان ءَ ایف سی ءِ جنین ءُ چکانی سرا تشدد، چادر ءُ چاردیواری ءِ لگتمال کنگ ءِ رپورٹ طلب۔ بلوچستان ءَ گران بہائی، آرت ءُ شکر ءِ بحران، مہلوک جنجال، کوئٹہ ءَ شکر ءِ نہاد گیش، پنجگور ءَ آرت ءِ بحران، ماشکیل ءَ وردنی چیزانی نہادانی گیشی ءَ مہلوک تکانسر۔ مکران ءَ مسافر بسانی سرا تیل ءِ آرگ ءِ سرا سرجمی ءَ پابندی، بس ءُ کوچانی کرایہ 100 درسد ءَ گیش، بسانی تیل نہ زورگ ءَ مہلوک ءِ دلجمی، بلے کرایہ ءِ بے کساس گیشی ظلمے قرار۔ کوئٹہ ءِ دمگ کچلاک ءِ مغربی بائی پاس ءَ ناشناسیں مردمانی سیکورٹی فورسز ءِ چیک پوسٹ ءِ سرا ارش، دو کارندہ بیران، یکے ٹپی۔ کوئٹہ ءَ ہوار سرجمیں بلوچستان ءَ لین ءِ لوڈ شیڈنگ برجاہ، رمضان المبارک ءِ ماہ ءَ ہوں مہلوک لین ءِ آسراتی ءَ زبہر، لین ءِ لوڈ شیڈنگ ءُ وولٹیج ءِ کمی پہ مہلوک ءَ عذاب۔ بلوچستان ءِ سروزیر میر قدوس بزنجو ءِ سروکی ءَ کوسٹل ڈویلپمنٹ اتھارٹی ءِ دیوان، تیابدپی دمگاں اب جاہ ءَ ریزورٹس جوڑ کنگ ءِ فیصلہ۔ اش ات سرحال، من چہ آساپ آن لائن ءَ مہلب بلوچ۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہبی 7 بجے، اپریل ءِ 7 تاریخ ءُ روچ جمعہ ایں۔ دلگوش کنیں سرجمیں حالاں۔ جسٹس ریٹائرڈ جاوید اقبال ءِ سروکی ءَ بیگواھیں مردمانی بازیابی ءِ ہاترا جوڑ بوتگیں پٹ ءُ پولی کمیشن ءَ مارچ 2023 ءِ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ کمیشن ءَ 59 جبری بیگواھی ءِ کیس اتکگاں کہ چہ آہاں 52 مردم بازیاب کتگ۔ ہپت کیس پہ زور بیگواہ کنگ ءِ کیس نہ بوتگاں، آ چہ وتی کیسانی لڑ ءَ کشتگاں۔ بیگواھیں مردمانی بازیابی ءَ جوڑ بوتگیں پٹ ءُ پولی کمیشن ءِ سیکرٹری فرید احمد خان ءِ نیمگ ءَ شنگ بوتگیں ہمک ماہی رپورٹ ءَ گوشگ بوتگ کہ چہ مارچ 2023 ءَ جسٹس ریٹائرڈ جاوید اقبال ءُ کمیشن ءِ ایدگہ باسکاں اسلام آباد، کوئٹہ ءُ کراچی ءَ کیس گوش داشتگاں۔ بیگواھیں مردمانی خاندان، قانون برجم داروکیں ادارہانی نمائندہ ءُ پولیس آفیسر کمیشن ءِ دیما پیش بوتگاں۔ کمیشن ءَ کیسانی گوشدارگ ءِ وہدا 52 مردم بازیاب کتگ، چہ آہاں 47 وتی لوگا سر بوتگ۔ دو دگہ جیلاں بند ایں ءُ سئے مردمانی لاش دست گپتگاں ءُ ہپت کیس کمیشن ءَ گوشتگ کہ پہ زور بیگواھی ءِ کیس نیاں۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ مارچ 2023 ءَ کمیشن ءِ گورا بیگواہ بوتگیں مردمانی 141 نوکیں کیس رپورٹ بوتگ۔ گوں اشاں بیگواہ بوتگیں درستیں کیس 2370 ءَ سر بوتگاں۔ کمیشن ءِ سروک جسٹس ریٹائرڈ جاوید اقبال ءَ گوشتگ کہ بیگواہ بوتگیں مردمانی کیس ہمک روچ ءِ بنیاد ءَ گوشدارگ بنت کہ بیگواھیں مردم زوت ءَ چہ زوت بازیاب کنگ بہ باں۔ بلوچستان ءَ ایف سی ءِ جنین ءُ چکانی سرا تشدد ءِ رپورٹ سینیٹ ءَ طلب۔ سینیٹ ءِ نیمگ ءَ بلوچستان ءَ ایف سی ءِ جنین ءُ چکانی سرا تشدد ءِ رپورٹ طلب کنگ بوتگ۔ سینیٹ ءِ چیئرمین صادق سنجرانی ءَ بلوچستان ءَ ایف سی ءِ کارندہانی نیمگ ءَ زہگ ءُ زالبولانی لٹ ءُ کٹ کنگ، چادر ءُ چاردیواری ءِ لگتمال کنگ ءِ رپورٹ طلب کتگ۔ سئے شنبے ءَ سینیٹ ءِ دیوان ءَ سینیٹر نسیمہ احسان ءَ ایرادی نکتہ ءِ سرا گپ جنان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ ہلک شاہ نورانی ءَ ایف سی ءِ کارندہانی نیمگ ءَ چادر ءُ چاردیواری ءِ شرفداری ءِ لگتمال کنگ ءِ مذمت ءَ کنیں ءُ ما اے گپ ءَ ایر برت نہ کنیں کہ زہگ ءُ جنین لٹ ءُ کٹ کنگ بہ باں۔ آئی ءَ گوشتگ کہ ہمے وڑیں واقعہ سندھ ءَ بوتگ ءُ اے کار ءَ ہواریں کارندہ ءُ افسر کورٹ مارشل کنگ بوتگاں۔ سینیٹ ءِ چیئرمین موجود ایں ءُ کراچی ءَ مئے چک ءُ جنینانی سرا تشدد کنگ بیت۔ سینیٹر نسیمہ شاہ ءَ گوشتگ کہ تربت ءَ وار ءُ بزگیں مردمانی زمین نیوی ءَ قبضہ کتگاں۔ ما اے گپ پیسرا دیما آورتگاں، بلے ہچ وڑیں عمل درآمد نہ بوتگ۔ آئی ءَ لوٹ کتگ کہ تہی کارانی وزیر اے معاملہ ءِ بابت ءَ سینیٹ ءِ فلور ءَ بیت ءُ گپ ءَ بگیشینی۔ بلوچستان ءَ گران بہائی، آرت ءُ شکر ءِ بحران، مہلوک جنجال۔ بلوچستان ءَ گران بہائی روچ پہ روچ برز روان ایں۔ رمضان مبارکی ماہ ءَ حکومت مہلوک ءَ آسراتی ءُ ریلیف دات نہ کنگ ءَ ایں۔ بلوچستان ءِ درستیں دمگاں گران بہائی ایں۔ دکاندار ءُ بیپاری وتی دل ءِ تب ءَ چیز ءُ ازباباں بہا کنگ ءَ آں۔ ضلعی انتظامیہ ءَ پہ وردنی چیزاں جوڑ کتگیں نہادانی سرا کس عمل نہ کنگ ءَ ایں۔ بازیں ضلعاں حکومت ءِ نیمگ ءَ سستا بازار جوڑ کنگ بوتگاں ءُ گوشگ بوتگ کہ مردم ارزانیں نہاداں اودا ہمک روچی چیز رساں، بلے گیشتر جاہ ءَ اے بازار بند آں۔ بازیں جاہاں و ہما دمان ءَ عکس کشگ ءُ پدا بند کنگ بوتگاں ءُ بازیں جاہاں یک ءُ دو روچ ءَ اے وڑیں بازار گار بوتگاں۔ مردمانی گوشگ ایں کہ ہما جاہاں کہ اے سستا بازار ہستاں، اودا اوں ارزانیں نہاد ءَ چیز دئیگ نہ بوگ ءَ ایں۔ کوئٹہ ءَ شکر ءِ نہاد آزمان ءَ رستہ۔ ہول سیل بازار ءَ سیریں شکر ءِ نہاد 120 ایں۔ دو روچ ءَ شکر ءِ نہاد ہول سیل مارکیٹ ءَ 11 کلدار گیش بوتہ۔ پنجگور ءِ مردمانی گوشگ ایں کہ آہانی گورا آرت ءِ تنگی ایں۔ بلوچستان حکومت ءِ وردنی محکمہ ءَ ٹرکے آرت آورتگ، بلے 2 گھنٹہ ءَ ہلاس بوتہ۔ نوں پنجگور ءَ آرت ءُ شکر ءِ بحران ایں۔ مہلوک ءِ گوشگ ایں کہ بلوچستان حکومت زند ءِ ایدگہ المی چیزانی آسراتی وتی جاہ ءَ، مردماں دو وہدے نان ہوں پہ شہم ءُ راہداری ءَ دئیگ ءَ بے سوب ایں۔ اش ات انوگیں ہال۔ پہ گیشتریں ہالاں بچارے مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنے مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں من ءَ مہلب بلوچ ءَ بدئے اجازت، شمئے روچ پہ ایمنی ءُ تاہیر بات۔